مشڪي الاجي منهنجو يار مشڪي. هو اهڙن سهڻن کان مون ڪئي بس هاڻي اجي منهنجو يار مشڪي. هر ڪرسي تي صفا اڄ چانهه ٻڌي احسان ٿورو ڏسون سهي ڪرسي تي ويهي صفا ماشاءالله وي آء پي ٿي لڳي. صاحب تون هونئن ئي دير سان ايندا آهن اسان ٿورو ڪرسي جو مزو وٺي ڏسون. ماشاءالله ڪرسي صفا وي آء پي ٿي لڳي چمڪي پئي ٿي ڪرسي ڏاڍو مزو آهي يار ڪرسي ۾. اڙي اٿي ايترو توکي تميز ناهي جو آفيسر جي ڪرسي تي ويهين هل هتان هل. سائين ڏيو حال احوال. سائين حال ۾ طبيعت ۾ مزو نه آهي جي ڪهڙو توهان کي حال احوال ڏيان. سائين صحيح ٿا چئو طبيعت ۾ واقعي مزو نه آهي. آفيس ۾ ته عزت نه آهي پر گهر واري بنا ناشتي جي ائين تڙي ٿي ڇڏي. ڀئي بلڪل جي ڇا ڪيون جي الائي ڪهڙي جنم جي گناهن جي سزا ٿا ڪٽيون. گهر واري ناشتو ئي ڪانه ٿي ڪري ائين ٿي ڪڍي ڇڏي گهران. نڪرو مئا نڪرو گهر مان جند ڇڏيو سائين. سائين صحيح ٿا چئو. هل ٺيڪ هي ٺيڪ هي. صاحب ٻاهر انٽرويو لاء آيل آهن. بابا موٽائي ڇڏ واپس موٽائي ڇڏ طبيعت ۾ مزو ناهي موٽاء. صاحب ٻاهر صبح واري توهان جي انتظار ۾ ويٺا آهن توهان چئو ٿا موٽائي ڇڏيو. يار توکي چيوسين نه موٽائي ڇڏ طبيعت ۾ مزو ناهي. صاحب هڪ ڳالهه ٻي ٻڌايانو. ٻڌاء ڀلا ڇا آهي. صاحب ڇوڪرن سان گڏ هڪڙي ڇوڪري به آئي اٿو. نه ڪر. ها صاحب سچي هڪڙي ڇوڪري به آيل تون آهي. جلدي ڇوڪري کي موڪل اٺ ضرور جلدي ڪر جلدي ڪر. ڪهڙا ڇوڪري کي موڪل. بابا اچو توهان اچو ڇوڪري. بابا تون به آ تون به ڪر بابا بابا توهان پاڻ ۾ ٽئي وڙهو ٿا پهريان مان صاحب کان پڇا ڪري اچان پوء توهان پاڻ ۾ وڙهجو. صاحب هي ڇوڪري ۽ ڇوڪرو پاڻ ۾ وڙهن ٿا چون پهريان مان آيو آهيان پهريان مان آيو توهان ٻڌايو ڪنهن کي سر ڪيو. ٺيڪ آ ٻنهي کي موڪل ٻنهي کي پڪڙ ٻنهي جو انٽرويو ڪر ٿا وٺون طبيعت ۾ مزو نه پر انٽرويو ته ڇوڪري کي به ڏسي وٺو آهي ڪهڙي آئي آهي. چلو صحيح آ صاحب اوڪي جلدي موڪلي. جلدي موڪل. توهان ٽئي اچو. السلام عليڪم سر. اڙي سلام عليڪم جا سڪا تو ايتري تميز ناهي جو آفيسر کان پڇي وئي. سوري سر. هيڏانهن اچ هيڏانهن اچ ويهه. ميم توهان هتي ويهو ميم. سر السلام عليڪم. ميم هتي ويهو. نالو ڇا اٿئي؟ بيار. بگا پورو نالو ٻڌاء. برڪت. اڙي پاڻ وارو برڪو اٿئي برڪو. اڙي برڪو. ڇا جي لاء آيو آهين؟ جاب جي انٽرويو لاء. پر اڃا ته خبر پيس انٽرويو لاء آيو آهي. پرسنٽيج گهڻي اٿئي؟ 95. سائين پڪ چيٽنگ ڪري پوء آيو آهي. چيٽنگ آهي بلڪل چيٽنگ. نه سر محنت ڪري آيا آهيان. اوئي شڪل مان ئي ڀوسڙو ٿو لڳين خبر ٿي پئجي ويندي مون کي. ميم توهان جو نالو ڇا آهي؟ گلاب. مان به چوان گلاب جي خوشبو ڪٿان پئي اچي. سر مان گلاب واري پرفيوم لڳائي آيو آهيان. چپ ڪري ويهه نڀاڳا ٻن چرچي ڪري گلاب جي پرفيوم ٿو هڻي. ميم توهان جي پرسنٽيج ڇا آهي؟ 30.33. سائين ڪانسيپٽ ڪليئر آهي هوشيار. ڪانسيپٽ ڪليئر هوندس بلڪل نه شڪل مان ئي مونکي ته ۽ هن جي ڊريسنگ مان ئي هوشيار ٿي لڳي بلڪل ڪانسيپٽ ڪليئر هوندو. صاحب وڏي صاحب جي ڪال آئي آهي چئي ٿو توهان سان ڳالهائڻو آهي. وڏي صاحب جي ڪال آهي مون کي جلدي ڪري ڳالهايان وڏي صاحب. السلام عليڪم سر جي سر جي جي اوڪي سر ڊن آ بلڪل ڊن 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 سائين بي فڪر ٿي وڃو بي فڪر اڙي ڳالهه ٻڌ هينئر وڏي صاحب ڪال ڪري چيو آهي سائين ته سيٽ بچيل آهي نوڪري جي هڪڙي ڄڻي اها سيٽ ڇوڪري کي ائين ته ڪيون پاڻ ڇوڪري کان ڏکيا سوال ٿا ڪيون جي انٽرويو ڪواليفائي نه ڪري سگهي ڇوڪري سولا ٿا ڪيونس پاڻ. چلو صحيح آهي شروع ڪيو ٿا. ٺيڪ آهي بسم الله. ميم توهان اهو ٻڌايو سائيڪل جي سائيڪل ۾ ٽائر گهڻا هوندا آهن؟ سائيڪل ۾ ٽائر. سائيڪل ۾ ٽائر گهڻا هوندا آهن؟ سائيڪل ۾ ٽائر گهڻا هوندا آهن؟ هڪ، ٻه، ٽي. سائين ٻارن جي سائيڪل جي ڳالهه ٿي ڪري سائين ٻارن جي سائيڪل جي ڳالهه ٿي ڪري. سر مون کان اهڙا ويلڊ سوال پڇا ڪيو نه. بابا ڪيون ٿا ڪيون ٿا سائين شروع ڪيو. تون مون کي اهو ٻڌاء جيڪا اها سائيڪل هئي ان جي ٽائر ۾ تارون گهڻيون آهن؟ سر هاڻي اهو ڪيئن خبر پوندو سائيڪل جي ٽائر ۾ تارون گهڻيون آهن اهو ته ڪو سوال ئي ناهي. توکي ڪجهه اچي ڪونه ٿو ڪافي ڪندا آهيون انٽرويو ڏيڻ وري 95% کڻي آيو آهين. چيٽنگ ڪري پوء چيٽنگ ڪري آيو بلڪل چيٽنگ ڪري آيو آهين. ميم توهان اهو ٻڌايو جيڪي 1857 ۾ جنگ لڳي اها ڪڏهن لڳي؟ اهو به ناهي ميان.